الحمد لله الكبير المطاع، وسبح بالعزة والعزمة والعظمى بالعزة والعظمة والعظمة والكمال، والصلاة والسلام على من هو سيد الجمال، ونشهد أن لا بوحدت كبريائه بسطعت شوكتي ألوهية بوحدت كامل بوحدت كاملة بحجة قاهرة وطاهرة وجاهرة وباهرة وباهرة ومتقنة بالكمال، وحدته مبرهة منزهة مشفاة مصفاة مؤلاة بالقدر، ونشهد أن لا إله إلا الله وحده أحدا بتوحيد بتفريد وتمجيد، منازل ومراحل ومجالس بالبراهين التي لم يسبق إليها من مخلوق ومنزود، صاحب علم وحكم ونظم وجزم، من صاحب اسم، سواء كان نبيا ووليا وتقيا وهليا وعليا حبيا رزيا فكريا بالكمال، وحدته مبرهة منزهة مشفاة مصفاة مؤلاة مجلاة مكملة مكملة ومكملة بأكبر البيان، خير معتادة إلى مبيد ومعين ومنيب وولي وحسيب ووسيب، من غير سبب بالمثال بديع بالأبدال، رفيع بالترف وبالتبدد والتحبب والتشهد والتنزل في الكمال، ونشهد أن لا إله إلا الله، نشهد أن شهادة الملائكة وأولو العلم وصاحب الحلم والحكم والعزم والجزم والنذر واللفظ واللفظ والمعنى والفكر والمعنى والجسم والآلاء، ثم نشهد أن سيدنا
نشهد أن شهادتان شهادتان بأهديتن شهادتان بألوهيتن شهادتان بجمالن أزليتن أبديتن سرمديتن بلا فارتن وحارتن ونازمن ومائدن لا يزال ثم نشهد الله ولا منير له ولا مناظم له ولا قادم له ولا قادر له ولا من الذل ولي له ولا من الكل جلي له ولا من الكل ألي له ولا من الكل جلي له ولا عيب طيب طيب زيد له ولا تاب أطب فضل نظم جسم ولد له ثم نشهد ولا ونشهد أن سيدنا مؤيدنا مخدومنا معصومنا منظومنا مقسومنا أجدر الخلق جديرنا أكبر الخلق وأبدر الخلق وأهبب الخلق من الحسن والصداقة والصدارة والوقاية والهداية والعناية والوقاية أما بعد فأعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين زیوکار صاحب سب احترام بمعیت علماء کرام میرے انتہائی واجب الاحترام بزرگوں اور نوجوان موحد مسلمان بھائیو السلام علیکم ورحمۃ اللہ میرے نال ناراض تے نہیں میرا بھائی جے میدان سلام دیتا ہے تو تسی تے دے چھڈو اج دا یہ پروگرام عرصے دراز تو چلدا آ رہا ہے مگر جیڑی سوچ تے جیڑی فکر تساں لے کے آندے ہو نہ او لوگ او سوچ بیان کرن والے رہے تے نہ ہی او سوچ پچا سکن والے رہے لکھاں ملاں تے ملوانے میرے ورگے جم کے آ جان اس ہستی دی جتی نال بھی نہیں رل سکتے کیوں وہ جو کچھ بولدا آئی کتھوں بولدا آئی بولے شاباش لکھے مقررین علماء کرام اج دے بیانات یہ شروع ہوندے تے اے شاہ رات والی کھنڈی تو اتو ہوندے پتہ نہیں تو میری گل سمجھ لے پائے ہوئی
حقیقت بات کر رہے ہیں چاہے میں ہاں یا کوئی ہو رہے. پہلے علماء کرام بیان کرتے ہاں تے انہاں دیاں گلاں تے انہاں دیاں باتاں جڑیاں ہاں سیدھیاں دل وچ لے ویندیاں. مگر جویں اج کل بیان کرن والے محض چھلڑ دی خاطر بیان کر کے ٹر ویندے نے ان دے سنن والے وی محسور دا تے جوش دا چسکا لے کے لگے ویندے. اللہ دی قسم اگر اے دوویں فریق محض اللہ دی رضا واسطے آون تے اج ساڈے ملک دے اندر دہشت گردی ختم ہو جائے. اج ہر انسان پریشان ہے, دہشت گرد تو ڈر رہے ہیں, نماز پڑھتا ہے تامی کمدا پہ ہے, گھر دے اندر ہے تامی ڈارے, بازار اچھے ایک اکھ اگے تے دوئی پیچھے, حالات بڑے خراب ہیں. مگر کدے اج دے مسلمان نے یہ سوچے ہے بھی یہ حالات خراب کتوں ہوئے؟ کدے سوچ کی تھی؟ اج میں تو صرف یہ دسنا ہے بھی آئے حالات خراب کیویں ہوئے. ناراض تے نہ ہو سکے, گلا کھریاں کھریاں کر سکاں کیونکہ ملوچاں کا شگر یہ ساری مجبوری ہے. تسا ناراض بھی ہو جاؤ وقت بھی اصا آخنا بھی کلی کا ککھ نہ رہے گل سیدھی کرنے. بہرحال میرا بھرا اگر دہشت گردی اپنے ملک وچوں کوئی ختم کرنا چاہتا ہے چاہے عام انسان ہے عالم ہے جاہل ہے حکومت ہے دو کم چا بندہ کرے اللہ دی قسم ہے گھر دے اندر دہشت گردی رہ سکتی ہے نہ ملک وچ رہ سکتی. او دو کم کیڑے؟ ایک اللہ دے رسول دی عزت چا کرے تے دوجی اللہ دے رسول دی جماعت دی عزت چا کرے. گل سمجھ آئی ہے؟ اگے او میرا بھرا پیٹ پیٹ کے دن ٹر گیا بھی قبرستان ہی تو نہیں بیٹھے. نارا مارنا تو کیڑی ذات دا مارنا ہے یار؟ تسا تے مسلمان ہو, تسا خدا دا نارا مار کے راضی نہیں, لوگ اپنے آپ کو مارتے پائے. تسا خدا دا نارا ہی تو مار سکتے ہو نا. مسلمانوں کی طرح زور نال آواز, یہ آواز وہ ہے جی ایک سائر تو عمر بولتا آئی تو دوجی سائر تے پہاڑ بھی ہلن لگ پاؤ آن, مگر اج دا مسلمان اے مجمع نہیں پیا ہلتا. بہرحال انسان دے دل دے اندر اگر اللہ دے رسول دا ادب ہوے, اللہ دے رسول دی جماعت دا حیا ہوے, خدا دی قسم اس